جينا مشاركين أسرة آل ناصر، ومعنا الخال مسدور بن محمد اللي غاب ما غاب إلا بوجهه، والأخ محمد حال دون وصوله حالته الصحية ولا بيكون هذا المقام له. جينا مشاركين ومباركين، فما نقول إلا ما قال الرسول صلى الله عليه وسلم لفارس هذه الليلة: بارك الله لهما وبارك عليهما وجمع بينهما بخير. عندنا رمز ومعونة لفارس هذه الليلة، عندنا 4 بشوت: بشت للعم علي ومبلغ 1000 ريال، وبشت لسلطان، وبشت لسعيد أبو ذياب، وبشت الغيثان وسيف ومبلغ 10,000 ريال. هذا ما جينا به، وسلامة الجميع. سلمتم والله يحييكم. تحية السيل والمطر، العوامر يرحبون، وادي الحبياء يرحب، حياكم الله سميان الغالين ورجال الوافين، تسلمون، عطاكم وافي وانتم وافين. مرحبا مليون، الله يحييكم، صدر المجلس لكم، تفضلوا الله يحييكم. بارك الله فيكم. استلم الجواز الله يحفظكم. الهدايا الهدايا لو خليتوها مع الحفل يكون افضل. ما في مشكله. يا مرحبا يا مرحبا يا مرحبا، الله يحييكم، حيا الله الوافين، حيا الله اصدقاء ابوي، الله يغفر له. الله يغفر له. يا مرحبا، امين. يلا حيهم وهذا الود، مرحبا، يلا حيهم. يا مرحبا، ماذا بالعشب مع دسم. يا مرحبا.